بسم الله الرحمن الرحیم. سلام و احترامات تقدیم میکنیم به تمام بیننده های عزیز ما که اکنون ما را تماشا میکنند، تمام خواهرها و برادرای عزیز که در داخل کشور و چی در خارج کشور زندگی میکنند. امروز ما باز آمدیم ما یک فامیل دیگه، این فامیل خودشان به ما زنگ دادن و شماره من پیدا کردن، به من زنگ دادن که خواهرای ما این مشکلات ما یعنی زیاد این طفلک‌ها یتیم هستند، اگر شما میتونید که برای ما کمک کنید. و ما آمدیم نزدیک کمک‌ها را بهشان روان کردیم. وضعیت چندانی بسیار خراب بود که هیچ چیز در خانه ما پیدا نمیشه، نیاز داریم، نیروغن داریم، هیچ چیز به خوردن نداریم. به خانه همسایه رفتیم که دو تا کچالو از پیش قرض بگیریم که پخته کنیم. همسایه میگه نمبر تلفن داد که به این خوار زنگ بزنن برایتان کمک میکنه. و حال آمدیم نزدیک که ببینیم که این خوارک ما چی مشکل داره و همین قصه مشکلات زندگی خود همیشه به شما میکنه و شما خودتان هم میبینین و هم میشنوین. حال میریم خوارک ما پرسان میکنیم. سلام علیکم خوارک، خوب هستی بخیر؟ خوارک اخوان چی مشکلات داری شما در زندگی و این دختره که طفلکات کم میشه، هر مشکلی که داری شما میتونیم که امرای مثلا ما شریک کنیم مشکلتان و چی پیشان میخوای اول قصه خود کنیم که زندگیتان چی رقم پیش میره. دخترکا خو چیز زاده هستن، زاده است، یتیم هم هستن، مادرشان هم مدیسیر هستن، یتیم هستن، دیگه سرپرست کوئی چیز نداره، خود خوار بیادرش هست. دیگه ما به خاطر از اینمی هستیم یا تا به اون چیز خود برسن. همیش میشی خودت؟ بله بیادر چند سال میشه که فوت شده؟ بیادر ما دیگه زیاد وقت دیگه با زنش هم همون تو جگر خون شد، به خاطر جونمون مرض برش افتاد و هم فوت کرد. پشت بیادر که مرد با زنش هم مرده، پشت پیشت کامت یتیم و یسیر مانده. یتیم یسیر ماندن دیگه، ما هم به خاطر اینمی هم شدیم دیگه. این طفلکا را کلان کنی؟ طفلکا کلان شدن. باز که شما کی کمک میکرد؟ کی نانآور خانه تان بود؟ کی کمک میکرد به طفلکا؟ نه چطور میکردی شما؟ کمک دیگه در همسایه نان یک روان میکرد. همسایه که تا کمک میکرد؟ دیگه به این سند رسیدیم دیگه. این چند تا بیادر کاستنی که یک؟ 4 بیادر یک خوار. دو تای دیگیش کجا ساله؟ تای دیگیش رفتن کراچیوانی و غریبی کبار کسواشم. مزدورکاری چیز مکتب نمیرن؟ نه مکتب دیگه چیزش نیست مکتب برن. خوار بیادرش پر داریم، کار میکنیم. خانه کرایی است. این چی رقم در منزل پایان خب من آمدم دیدم پایین صاحب خانه زندگی میکرد. این بالا با شما چی رقم بیج زندگی میکنید؟ بالا 2000 کرا میتیم. اصلا یک اتاق 2000 کرا میتیم؟ یک اتاق 2000 کرا میتیم. این خب چت هم نداره، شما چی رقم میکنید؟ باران زمستان یا وای سر این چی رقم پیش میاد؟ باران که میشه تر نمیشین؟ چرا نمیشین؟ میچکه اون تاش خالی تخترکا و چیزا کنیم. اینا خودتان گرفتین؟ آیا خودم گرفتم، 4 دیوالی بود خلاص بود چیزی. خدا میرمانه که برایتان کمک کنه. و این دختره که همین مکتب میره، نی مدرسه میره، هیچ چیز نمیتونه. دختره خانه دیگه. مادرش گفتی مریض بود که مرده؟ مادرش مریض بود، پدرش که مرد باز مادرش هم یک سال زنده بود. دیگه باز از این طفلکا را کاکا ماما هیچ کسی که برایتان کمک کنه؟ دیگه وقت یعنی که پرسانتان نمیکرد؟ نه کسی دیگه، هر کل خوار غریب هستن، کس کاکایش کراچیوان هستن، پشتکا و خانه خود یک کنن دیگه، ما نمیتونم بسازی کنم. بچین که مکتب نمیری؟ نه. چی ارمان داری؟ پدرم نیست، مادرم نیست، چی ارمان داری؟ چی میخوایی؟ دارم که من اینجا دکتر شوم و مکتب و پانتون بخوام. درس بخوام. او بیادر اکتاب نمیری، تو هم مکتب نمیری بچه؟ امتحانات نیست، پیسه نیست تو بخوانی. و خیر خدا میروانه که ای هموطنای ما، ای کاکا مامایتان همیشه شما را میبینه که برایتان کمک کنه که هموطنای عزیز ما خودتان میبینید ایران زندگی که تاسو خپله ګورئ چې دوی څومره ستونزه لري او دا نه مور لري نه پلار لري، یتیم یسیر په څنګه حالت کې دوی ژوند کوي. د دې کور هم تاسو ګورئ او تاسو وروڼو نه زه دا خواهش کوم چې تاسو هر څوک چې غواړئ دوی سره مرسته وکړئ، خپل صدقه خیرات دوی ته راولېږئ او د دغه یتیمان لاسنیوی وکړي، د دې کورنۍ ته لږ شانتې خندا د دې په خوله کې راوړئ. نو تاسو کولی شئ دوی سره مرسته وکړئ، د دوی لاسنیوي وکړئ تر څو دغه ماشومان، دا ګلالۍ ماشومان مکتب ته لاړ شي، مکتب وایي او دغه ماشومان زمونږ د دې وطن آینده سازان دي. نو تاسو کولی شئ دوی سره مرسته وکړئ. د دې دوه وروڼه نور هم
کبار غونډوي او کبار غونډوي او کار وي یعنې مقصد همداسې دي سهار ځي ماښام راځي په ورځ کې 50 روپۍ یا 100 روپۍ یا 10 روپۍ داسې ګټوي هېڅ نه لرو پرون غرمه دغه خورکۍ قضا ما ته وویل چې پرون غرمه مونږ د خپله ګاونډي نه دوه الوګان مې واخیسته چې غرمې ته پخه کړم هماغه زما ګاونډي ستا د ټلیفون شماره ما ته ورکړه چې تا خورکۍ ته زنګ ووهه چې تا سره مرسته وکړي نو دا خورکۍ ما ته زنګ ووهل ما ته وویل چې موږ سره مرسته وکړه او خوجانې راشه د نږدې نه زموږ حالت وګوره زما دا وراره وګوره دا ماشومان وګوره چې مکتب ته نه ځي ډېره موږ غریب او یتیمانان دي نو زه راغلم د نږدې نه د دې حالت مې پرون مې ورته مرسته راولېږو او نن زه راغلم د دغه وضعیت مې وګورو او تاسو خپله ورونه هم ولیدئ چې د دې وضعیت څومره خرابه ده دا ګلالۍ ماشومان په څومره یو بد حالت کې دوی قرار لري نو ډېره سخته ده ورونه چې پلار هم نه وي مور هم نه وي ژوند هم دومره خراب دي او د څوک ورسره مرسته هم نه کوي خپل خپلوان ټول وي غریب ده دختره کم خود مکتب میری؟ چی میخوایی در آینده چی شوی و چی ارمان داری پدر هم نداری مادر هم نداری چی ارمان داری که اون هر ارمان که داری میتونی که همراه بیادرک شما رو میبینه کاکایی که مامایی که خارج از وطن زندگی میکنه چی ارمان داری هر خواهشی که داری از جا میتونی که خواهش باید بگی اگر الله تا کمک کنه من میخوام در جای وطن باید خدمت کنم با وطن ما در نظر خدمت کنم و با اون خانواده خدمت میکنم اما که مثل ما سرزا پیش شده بابا را داغوش بگیرم این بزرگترین از پدر مادر چند سال میشه بچین تو فوت کردن؟ خود بودی خودت؟ خودم و بعد از اون خوراکای تیار خودت نگاه کردی کتی نمیامید؟ هیچ کس باید کمک نمیکرده قبل پرسان تان نکرده؟ دیگه حتی کارم خودش کسی شما کسی کرد شما و هم طفلا دارن خانه زان کرایی است و هم دقم خودشان و هم دیگه حتی ما کمک کردم سایه و یا هم قدی و سخنیم دیگه زندگی رفتن شده در پایین سایب خانه زندگی میکنه بالایی یک اتاق شما کرا گرفتیم بعد یک اتاق زندگی میکنیم یک آشپزخانه هم ندارید اتاقتان چت هم نداره باران میشه یا وایه زمستان این چه شما تیر میکنیم دیگه سوار یک میکنیم دیگه مجبور هستیم که نیست دیگه فرار مادر قیدی سهولت نیست که ما پیش بریم مصرف کنیم قابل شدیم که در خانه آباد و آرام زندگی کنیم خیر بچه خدا مهربان است که این هموطنای ما بیادرای خورا همیشه شما رو میبینن و شما هموطنای خود ما خواهش میکنم و شما بیادرها کسایی که سرمایه‌دار هستید تجار هستید یعنی هر کدام تا که واسه توان زیر دارید که همراه فامیل کمک کنید همراه غریبان یتیمایی که اینجا هستند که تجار کمک کنید و هر کسی که همراه یک یتیم کمک میکنه و دستش میگیره خودتان میفهمید که چقدر اجر و ثواب داره دست یک یتیم مظلوم بگیریم از خاطر که این یتیما هم پدر ندارن هم مادر به خدا من خودم کامل وضعیت چانه دیدم هیچ یعنی تو چی رقم به شما بگم که چی رقم یک حالت یا قرار دارد دیگه هر کسی که میخواد که امروز کمک کنه میتونین بیادرای عزیزم که در نمبر واتساپ ما زنگ بزنید هغه ورونه زه خواهش کوم چې دوی سره حتما مرسته وکړي د دوی ژوند ډېر ستونزه ده او دوی ماشومان د مکتب ته هم نه ځي مدرسه ته هم نه ځي یو کاروبار هم نشته کاکا ماما هېڅوک یعنې ټول غریبانان دي هېڅوک هم دوی سره مرسته نه کوي نو تاسو نه هیله کوم چې ورونه یا خویندې هر څوک چې ما ګوري دغه ویډیو ګوري دا ویډیو شیر کړي تر څو هغه ورونه چې یعنې وسه توان لري دوی سره مرسته وکړي په هغه وخت کې هم تاسو ته د دې ثواب رسېږي نو هر کوم ورور چې غواړي دوی سره مرسته وکړي زما واتساپ نمبر 0 ده نو تاسو ورونه دا خواهش کوم چې موږ سره اړیکه ونیسئ او د کورنۍ ته خپل مرسته راولېږئ تاسو ټول ورونه خوشحاله آباد اوسئ سوکاله اوسئ خدای پامان